برو منی اکاؤنٹ ءَ چیک، اگہ تو منا لک کلدار داتا، منی جان آرام بہ باتا، برو۔ اگہ من دروگ بدگ، من بلوچی ہوں، زر ءِ واسطہ وادیں وتی ایمان ءَ ندی۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ چیزو روچا ساری بلوچی زبان ءِ مزن نامی گشندہ و ازمکار واجہ منیر عطا ءِ یک ویڈیو سوشل میڈیا وائرل ات کہ واجہ وتی نادراہی چہ پریشان و چہ بلوچ راجا کمک ءِ جارا جنگا ات۔ بلے اپسوز انت کہ مرچی واجہ ءِ دگہ یک ویڈیو سوشل میڈیا شنگ انت کہ منا چیزے مردم ہمے الزام جنگا انت کہ من بیمار نہ بوتگاں، من پہ زر آ ویڈیو جوڑ کتگ۔ اگاں شما منی کمک ءَ کت نہ کنے، کم از کم منی سرا الزام و مجنے۔ آ دگہ چی گوشی، گڑا بیا چارنے ہمے ویڈیو ءَ، بلے ویڈیو چارگ ساری ای ویڈیو گیش چہ گیش لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ السلام علیکم۔ منی واجہ و دوستاں، من منیر عطا وتی راج ءِ دیما چند گپ جنگ لوٹگا ایں۔ گپ چو اے وڑا ہاں، منی بیماری ءَ باز مردماں را سک تکلیف و شک ءِ توکا دور داتا، مریض کتا۔ ما اسپتال ءَ کراچی ءَ اسپتال ءِ تھتانی سرا موت ءِ کشمکش ءَ ما وپتگوں۔ وعدہ ءَ منا یار، منی سرا پون اتکا کہ تو زر ءِ واسطہ ناٹک کنگا ئے۔ ٹھیک ہے۔ چودا چہ پد ما پدا واجہ ادا اتکگوں، زارے ما یار مریض ہوں، کم چو، کم تا دنیا در میں آئی بھی ہو۔ ہر من ہمد چند مردم پدا ادا شر کتا کہ ای وچا کر رگا، ای وہی بیمار جد نہیں۔ اڑے واجہ تو کراچی اگہ شت نہ کنے، کرائے بازیں، ڈاکٹر جست کت نہ کنے، تو بیا افسر مین روڈ سرا ڈاکٹر شدادا جست کن، بگو منیر عطا روچ یک سوچنی قیمت والا جتا تا 10، 15 روچ نہ جتا، یا گو نہ جتا نا، منا بلوچی میں نالت اڑے۔ اڑے ظالم یار، یک کسی بیا میڈیکل ہم قوم دیما تالان کن، اڑے تو چی منا بے عزت کت کنے یار؟ چی تو بن داتا؟ تو بگو، تو منا چی داتا؟ برو منی اکاؤنٹ ءَ چیک، اگہ تو منا لک کلدار داتا، منی جان آرام بہ باتا، برو۔ برو چکی کئی اکاؤنٹ ءَ۔ بیک دور نہیں۔ اگہ من دروگ بدگ، من بلوچی ہوں، زر ءِ واسطہ وادیں وتی ایمان ءَ ندی۔ ارے، بیک کو دور نہیں، بوکل بیک منیجر اشکا تو کل لگائے۔ اکاؤنٹ ءَ برو منی چیک کن، بلے تو منا لک روپی داتا۔ گڑا منا قوم ءِ دیما شر کنے، ہرچی کنے، منا منظور ہے، منا بیکا۔ بالکل من بیمار نہ، گڑا جھوٹا ہوں۔ چند جھوٹائیں گپے جنگ و قوم ءَ وتی بدنام کنگ دگرے گا۔ بلوچی تی بلوچ نبی یار، ما زانتکارے نہ، ما یا غریبی چکے ہوں، بلے اے وڑ نہ یار۔ یکی گوشی کہ انور غلام آ وتی ہما کلب ءِ نیمگا سنگتانی 30 لکھ داتا۔ اڑے یار، منا و انور غلام ءَ چیا ناراض کن، منی استاد یار، چی گپا یار؟ انور غلامی من لک منت ءَ گری کہ منی اتما بیماری حالی معلوم بوتا، منا شپا فون کتا، وتی قیمتی وقت ضائع کتا، گھنٹے ءَ بزگا گوں من گپ جتا گوں۔ وہدے من پدا ڈنا درتکو سنگی آڑتگو، ما گوشتا کہ استاد مرچی منا فون کو، ما پچو تا گل بوتگو روزگاریں مرچی ما تا گل وادیں۔ منی گپ سر بہ باتا، انور غلام منی استاد ہیں، آئی ارگو سنگت گرمیں گواتے اللہ پاک تک مشان ملگات۔ چی پچی یار، چی زر ما لوٹتا یار؟ شما کائے منا بدنام کنے کہ منیرا پلان جزگ بنا استاد چہ زر کنے یار۔ شما ہمیں اداکار بوتگاں، ہمیں بوتگاں، بے گردہ مریض بوتگاں، وجہ میدہ مریض بوتگاں، ہمیں شما قوما شما زرتگاں یار۔ بلے مرچی من افسوس ہے کہ آہاں بلوچی واسطہ کار کتا۔ آ بلوچ بوتگاں، شما آناں ہمینچو عزت داتا، بلوچ بوتگاں، بلے مرچی من زانی یار، ما انگریزی فلم بنائیتا، پشتو ما بنائیتا۔ وہدے من شرم کہ من بزاں بلوچے نہ بوتوں یار۔ وہدے منا افسوس منا یار، اے چی تجنا شما تے خدا مردوار جھوٹا الزام مردوار جانے یار۔ دات نہ کنے مکا یار، ما پیرا مردے مر دست ڈال کی برو میرے کا وٹا چیک کن بری۔ تو الزام ما جنگا برو۔ چی ہے یار؟ مفت ہے خدا مردوارا چی کا فلم دنیا یار، خدا ہی بلا ہستے، اللہ ہی ہستے۔ ما بیمار نہ ہوں۔ وعدہ منا قسم مر رہی انو۔ ما گے پتی انو دوبارہ پیشی ارے گولی منی کٹی سچنی منی کٹی نا۔ انگا تک منی بنجا سر دو پاس بستا بائے کی ری بتائی کر بیگ نہ لوٹی یار۔ چی یار؟ اللہ ہی برزا ہستے۔